سورز مخ کی او مدرسی تتلیو ما التا دا قرآن حافظان یو حافظی پا کمال راوستو وی دا قرآنم یاد کو دا قرآن حافظ دے خوی پا یو رس کی طول قرآن دوبارہ شروع کو پا یادو باندی طول قرآن پا یو رس کے ختم پا یو رس کے طول قرآن ختمول پا قرآن کریم کے 23 لاکھ حروف تی 30 لک حروف او داب دیسی دا یو رکوٹی معشوم پسینہ کے محفوظ کے دل او دا یوی جبنا پا یو رس کی 30 لک حروف تیرے دل دا دا اللہ کلام دا دا قرآن شان دے قرآن کریم معجزہ دا تا یو کتاب یاد کا دا لسو پانو یو کتاب یاد کا او ما تا پا یادو باندے ووروا زتا تا الحمدللہ نندسی حافظ ادرول شم قرآن بتاثری او حافظ بدر تکینو او پا یو رس کے بدر تا طول دا اللہ کلام پا یادو باندے اوری دا دا قرآن کریم دا حقانیت دلیل دے دا دا اسلام دا حقانیت دلیل دے نستاسو سخیال دے دا دسی سینو پا بارکی چاگی کے قرآن پروت دے دا دسی قرآن دا حاملینو پا بارکی چی دا اغی پا سینو کے دن دا قرآن